السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیاں جمبر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توارے توکا یک نوکیں نوارے آرتا و آئی ءَ شمارا آئی بارے و سرپدی دیں۔ بل نوارا شروع کنیں ساری، اگر شما مئے چینل چورے توارے توکا نوک اتیں گڑا مئے چینل المیا سبسکرائب بکنیں۔ و بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے نوارے ٹائٹلیں استاد اصغر آدینہ کہ آئی ءَ وتی ویلیوم یعنی کہ پیت بند نمبر 4، آئی ءِ نام ءَ زندے قصہ شنگ و تالان کتگ ءَ وشمل پروڈکشن ءَ۔ نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءِ سوت کجام اتاں و آئی ءِ شاعر کجام بیتگ ءَ۔ آئی ءِ سوتیں من نشتگاں جوہ ءِ سرا، شاعر بوتا اختر محمود، طرز اقبال صابر ءِ بوتا۔ دگہ یک سوتے بادام نیاں گڈا چیا تئی، بادام نیاں گڈا چیا تئی، شاعر بوتا امجد رحیم، طرز بوتا شریف عمر ءِ۔ و دگہ یک سوتے اوست مدار دنیا ءِ، شاعر بوتا ارشاد پرواز، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ و دگہ یک سوتے منی دل ءَ ملوٹ کہ منی دل، شاعر بوتا سلیم صابر، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ و دگہ یک سوتے من نہ لوٹاں نوں ترا، شاعر بوتا کریم مراد، طرز بوتا گیدی سوتے۔ دگہ یک سوتے اللہ منی دوست پدا بیار، شاعر بوتا رشید فقیر، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ و دگہ یک سوتے زہیر و ترانگ و یاتاں، شاعر بوتا صالح محمد صالح، طرز بوتا محمد علی حاتم ءِ۔ و دگہ یک سوتے تو کجا ہے ہو منی دوست، شاعر بوتا زبیر مختار، عبداللہ راہی و طرز بوتا نور رحیم ءِ۔ دگہ یک سوتے نہ لوٹاں من در ملک ءِ قصہ ءَ، شاعر بوتا عظیم قادر، طرز بوتا گیدی سوتے۔ دگہ یک سوتے پاد ءِ چیر ءَ کپتگیں ہاک، شاعر بوتا مبارک قاضی، طرز بوتا نسیم مزار ءِ۔ دگہ یک سوتے بانڑی بیا بیا بیا، شاعر بوتا عارف عزیز و طرز بوتا گیدی سوتے۔ دگہ یک سوتے زندگی کولانی پدات، شاعر بوتا منظور بسمل، طرز بوتا شریف عمر ءِ۔ گلیں چاروک گوشداروکاں، شی میوزک ڈائریکٹر بوتا ظہور خان زیبی، سر و سروز باقی بلوچ ءِ، رسول بخش فرید ءِ۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں نوار سرا شمارا سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ المیا سبسکرائب بکنی۔ مرچی ما گپ جا استاد اصغر آدینہ ءِ ویلیوم نمبر 4 یعنی کہ پیت بند نمبر 4 ءِ سرا۔ سلامت باتیں۔